عادية وكان نفسها تتحب، قابلت واحد كل كلامه معاها دخل القلب، فضلت طول سهرانة تفكر في كلامه، ومن جواها كانت فرحانة وشغلها سلامه، خد قلبها وبقى يروح لها قدام باب بيتها، حست ان الحب ندلها ودخل دنيتها، وفي مرة بحنية قابلها وقرب لايديها، وطلع دبلة ورق لبستها وفرحت قوي بيها. Sonsuza kadar. حياتها ودنيا بتبنيها، وما كانش في بالها انه في احساسها ممكن يأذيها. Seni o kadar çok seviyorum ki seni sevgimle boğabilirim, seni sevgiyle öldürebilirim. Bana ne zaman aşık oldun? Annem hastanedeyken yanıma gelmişti. Ben sana orada aşık oldum. Sen bana ne zaman aşık oldun? Senin kanını çekmiştim. Sana aşık olmadığımı kendime ispat etmiştim. كان في واحدة حياتها عادية وكان نفسها تتحب، ضاع من عمرها أحلى سنين مع واحد عمره